چشم پیاله، چشم پیاله، او گلی لاله، ز عشقت می‌کنم فریاد و ناله. کاش که بشنوم. سلام، وقت شما بخیر هموطنای عزیز. امیدوار هستم روزتان رو پر از خوشی‌های فراوان آغاز کرده باشید. بازم شما بیننده برنامه دیدار ژورنال هستید. قسمی که شما شاهد هستید، ما امروز باز هم آقای امراض با خود داریم. خوش آمدید. سلام بر شما، خوب هستین؟ زنده باشید، تشکر. والا نمیشه، باز ما اجازه دارم قدر دوست دارم این دفتر از که ماییم باید همیتر خالی نریم دیگه. خب چاره نیه دیگه. آره، باز خاطرش هم خو قدر بالا. اگرچه من زیاد در برنامه هم نمیرم، باز خاطر حاج‌زاده کوی کوی دیگه نمی‌تونم که مایم باز سر می‌زنم میام. مگه خو باز شکر که شما رو بعد از مدت‌ها جور می‌بینم، جور سر حال هستین و باز سلام دارم خدمت این بیننده چینل شما. انشالله که همیشه موفق و پیروز باشین. آرزو داشتم، آرزو داشتم که یار مه باشی، چراغ شمع محفل مه باشی. حالا دانستم، حالا دانستم که دنیا پرستی، خورد شراب دو رنگی و مستی. میشه که میشی، میشه که میشی، میگی جانم هستی. میشد که میپره دشمن ما میشی، میشد که میپره دشمن ما میشی. ما قربان دو چشم، ما قربان دو چشمان حقیقت، در خانه ما نبیا میشم رفیقت. در خانه ما نبیا، در خانه ما نبیا، بیمارم میشی. اگه بیمار شوی میشم طبیبت. چشم پیاله، چشم پیاله، او گلی لاله، ز عشقت می‌کنم فریاد و ناله. کاش که بشنوم. الا یار یار اگر، الا یار یار اگر خویش مه باشی، عطر می‌سازمت پیش مه باشی. عطر می‌سازمت، عطر می‌سازمت در بین شیشه، که دایم در بغل جیب مه باشی، که دایم در بغل جیب مه باشی. آرزو داشتم، آرزو داشتم که یار مه باشی، چراغ شمع محفل مه باشی. می شرابی، دو رنگی و مستی. نشه کی میشی، نشه کی میشی، میگی جانم مستی. نشت کی میپره دشمنی مستی، نشت کی میپره دشمنی ما میشی، دشمنی ما میشی، دشمنی ما میشی. خواهش می‌کنم. زیبا بود. لطف دارم. امید که همیته باشه. بخشش بده. امیدوار هستم که شما هم که لذت برده باشید. ای بود برنامه امروز ما تقدیم شما کردیم. تا برنامه دیگر که باز هم آقای همراز با خود داشته باشیم، شما رو به خداوند یکتا میسپارم. تشکر از شما و برنامه شما و دوستان عزیز هر جا هستین، خوش باشین. با امید دیدار.